سلامة اليوم باش نقراو لعبد الرحمن السلامي كالعادة ليكتور فرونسي. تليفون باش يقعد مريقل. سافا صافا ان شاء الله. بسم الله يا ربي معنا. قلنا فرونسي سيتيام اني. احنا رانا مانيش اساتذه مختصين في المجال هذا، لكن نعاونوا اطفالنا كاولياء باش يفهموا شويه، معناها يتشجعوا. راك ماكش تقرا وحدك، ما تدرسش وحدك، راو اهلك معاك وربي ينجح الكل. ليكتور لو كاري بلو ان شاء الله مريقل. C'était la façon dont mon père s'était mis à regarder le ciel, qu'on avait senti venir le changement. Durant de longues heures, il plantait ses yeux dans le carré bleu glissé comme une erreur entre les 4 immeubles. Puis, il les posait sur nous et criait « Allez, on sort !» Plus on voyait d'arbres, plus le carré bleu grandissait, se faisait nappe, se faisait ciel. Plus mon père souriait. On a vite compris et on avait assez de la ville. والله سي بالحق عنده الحق، معناها قاعد ينظر ظهر فيه عبر النافذة الكاري بلو مسميه، معناها للسيال للسماء وكل، وبعد قال لهم انصار نخرجوا معناها نرفهوا على رواحنا شويه، ورانا تعبنا من المدينه نمشيو لا كامباني في باش يقولوا ميزال حسب ب le bruit, les voitures, les voisins, énumérait-il chaque fois après que la nuit ait avalé le carré de ciel. Allez, on sort. Et on sortait 2 fois plus vite, tous les dimanches. À présent, se passait à courir dans les champs, à s'étendre dans l'herbe, les yeux au ciel, pendant que le corps plongeait dans toutes les petites bêtes qui grattent. C'est fou, ce qu'il y en a des bêtes dans l'herbe, bien sûr, pour les voir. Il fallait regarder de très près, de plus près qu'on n'avait jamais regardé, et puis apprendre l'habitude de regarder le ciel, de regarder dans rien. On s'est mis à parler, à se parler plus qu'on ne s'était jamais parlé le dimanche. Bien sûr, il y avait la guitare de Dédé qui empêchait un peu qu'on s'entende vu qu'elle joue juste au-dessous. Mais il y avait tout le reste, toute cette agitation dans les jambes et toutes ces images dans les yeux qui empêchaient qu'on trouve du temps pour dire les mots. Là, soudain, les yeux dans le ciel, presque dans le vide, c'est comme s'il ne restait que les mots que se retenir à la terre pour se relier les uns aux autres. هنا معناها يوصف في الطبيعة على كأنها معناها لوحة شعرية، وأنه الإنسان يبدأ يتأمل فيها معناها يغزر للمحدود. هنا بمعنى أنه الإنسان يلزم معناها في الطبيعة، في كوننا احنا عموما يلزم الإنسان يغزر للما أحسن،
يخزر للحاجات للا وجود، للا عيني، للا مرئي، للمخفي، للما ورائيات. معناها هنا دعوة شوية للفلسفة ولاكتشاف العالم واكتشاف الطبيعة في صيغة شعرية، معناها رومانتيك، رومانسية شوية، معناها للانفتاح وليس للانحباس أو الانحسار. Mais il y avait tout le reste, toute cette agitation. هنا وزيد الجيتار، c'est très beau عزف الجيتار. أمين علمت شوية على الجيتار، شوية مش ياسر، ربي يحميه. Là soudain, les yeux dans le ciel, presque dans le vide, c'est comme s'il ne restait que les mots pour se relier à la terre, pour se relier les uns aux autres. Les mots de papa parlaient souvent de lui quand il était petit. Jusque-là, mon frère et moi, on ne savait pas qu'autrefois il avait habité la campagne avec du verre, du verre, du verre partout, criait-il. Mon frère, lui, parlait de ce qu'il devinait dans les nuages et moi, pour la première fois, je parlais de plus tard, de quand je serai grand. Et pour la première fois, je sentais que mon père écoutait sans m'interrompre. هنا معناها قعدوا يحكيوا على الماضي والكل، ومن الماضي انطلقوا انهم يتمنوا الخير للمستقبل. فكان ناتور اللي كانت هي ديما خضرة خضرة خضرة، معناها يعشقوا الناتور، وفي نفس الوقت يتأملوا الخير للمستقبل في حماية وخير إن شاء الله. ذكروني بوليداتي ربي يحميهم، محمد تميم السلامي وعبد الرحمن السلامي ربي يحميهم. الكل في سبيل العلم، مادام يقراو ربي معاهم كهو. Puis, un dimanche, il y a eu les paroles de ma mère. J'ai réalisé tout à coup que rarement elle parlait ces premiers mots de l'herbe. J'aime tant le jeûne d'automne. À nouveau, je me sens comme une toute petite fille à Noël, s'étendait au milieu de nous avec une telle douceur que j'ai failli pleurer. Nadine Brun-Cosme, le grillage in le jardin polaire, Milan, 1997. تحفون يذكرني بالحديقة نون اون كولير، الحديقة بيزيبل ومعناها فرحة، وربي يحمي الكل، وإن شاء الله معناها الفصول الكل موجودة ومتجدة ديما في الخير والأمن والسلام. Je lis à haute voix, je relis silencieusement le paragraphe et puis les uns aux autres. Je dégage les informations essentielles, je lis le paragraphe à haute voix. Bon. Le carré bleu est-il un carré pour jouer, un carreau de fenêtre, un morceau de ciel? Où cette famille vit-elle? Que fait-elle tous les dimanches? Quel sentiment cela procure-t-il à tous les membres de cette famille? D'après le texte, à quoi le père passe-t-il passe-t-il son temps? Pourquoi tous les membres de la famille vivent un grand changement? Que découvrent-ils? Relations familiales, environnement, épanouissement et éveil. Le texte évoque des moments différents de la vie de cette famille. Quels sont les passages qui correspondent à chaque moment? Précise chaque fois le lieu où se déroule l'action. Le ciel est-il évoqué de la même manière en ville et à la campagne? Pourquoi évoquer معناها محير مطروح كما يقولوا évoque يحير موضوع يقترح موضوع معناها للتساؤل أو للوصف أو حاجة هكا. Quel est le moment du texte qui t'a le plus touché? Pourquoi? J'écris à mon tour. أنا عجبني le moment معناها وقت اللي يوصف الناتور vert
وقت اللي او ميم طون يوسف في هو وخوه معناها كيفاش العلاقه الحميميه هذيك معناها سي تري بو ملي هما صغار للمستقبل لامل للمستقبل ان شاء الله. Mon frère, lui, parlait de ce qu'il devinait dans les nuages et moi, pour la première fois, je parlais de plus tard, de quand je serai grand. Imagine ce que le narrateur dit en utilisant des verbes comme vivre, partir, faire s'installer, être, plus nom et de métier. Très beau, très beau. نزيد هنا نزيد نخاف تقسم نزيد الرجل ديالي. Les verbes introducteurs complètent les énoncés suivants en choisissant chaque fois le verbe introducteur qui convient et en précisant celui qui parle et à qui. Le grand air t'a fait du bien. Pourquoi les feuilles sont-elles jaunes en automne? Je n'ai jamais vu de si belles fleurs. Mange ta soupe avant qu'elle ne refroidisse. Dans les répliques suivantes, remplace chaque fois le verbe dire par un autre verbe plus précis. Encore un week-end à la maison, mais je veux sortir moi, dit l'enfant en élevant la voix. Passe-moi ta gomme, dit l'élève à voix basse. Mais c'est trop cher, dit le client de mauvaise humeur. On ne dit pas en campagne, mais à la campagne, dit la mère. Et surtout, ne touchez à rien, s'il vous plaît, dit encore une fois le guide dans le musée. Chez le musée, c'est très beau. Le verbe dire, le متحف. Le verbe dire est le verbe introducteur, le verbe employé. On peut le remplacer par d'autres verbes plus précis qui permettent d'exprimer différentes manières de prendre la parole, demander, d'exclamer, s'émerveiller, ordonner, conseiller, déclarer. Le verbe dire peut être remplacé par répondre, insister, reprendre, crier, chuchoter, râler, grogner, rectifier, dire pour corriger. هنا انت تنجم مرة تفسرهم في الديكسيونير تحب نفسرهم نفسرهم لك معناها زيدا. هنا انسيستي الى انسيست معناها يصر reprendre يعاود يبدا من الجديد كريي يصيح شوشوتي نتكلم بشويه غالي غرونيي يبدا هكا rectifier يصلح معناها rectifie dire pour corriger. Page documentaire économie. هنا احنا بدينا قلنا من باج هذه وي 98 توا في باج 101 تونس économie. C'est administratif, commercial, centre administratif, commercial et financier. Tunis est le premier port et le premier pôle industriel du pays, spécialisé dans les industries chimiques, alimentaires et textiles. Ses exportations principales sont les tapis, les fruits, le minerai de fer et les olives. هنا يظل خذيت لمحة على تونس معناها قال لك بلاد إدارية وتجارية ومالية اقتصادية وكانت أول قطب معناها صناعي هنا يحكي على تونس العاصمة في البلاد كاملة مختصة قال لك في الاندستري الشيميك معناها الصناعة الكيميائية والاليمنتير معناها تاع الاكل لي زاليمون
باش نترجم بالضبط نسيتها باهي الحاجات اللي ناكلوهم الكل اي تكستيل تكستيل زاد على القماش سي زيكسبورتاسيون برينسيبال معناها الصادرات نتاعها الرسميه هما التابي الزرابي والفواكه والمينيري دو فير معناها الحاجات اللي نستخرجوهم معناها من من المينا يقولوا لامين المناجم مناجم الحديد ومن الزيتون وعندنا ليدات زاد التمور وعندنا زاد توا ولينا نصدروا حتى تفاح والبرتقال والطماطم والكثير من الغلال والخضر حتى الصناعة معناها اختصينا في صناعات كثيرة معناها ولينا نصدروا فيهم والدولة مشكورة معناها كل تعاون ياسر المصدرين خاصة في مجال الصناعات التقليدية خاطر يطور معناها الاقتصاد ويعرف منتوج البلاد إلى أبعد مدى بيزاج أوربان هنا معناها البيزاج الريفي sur le plan urbain على المجال معناها الريفي تونس se caractérise par deux ensembles la ville ancienne المدينة العتيقة au cœur de la ville s'élève la médina اللي تسمى في قلب المدينة تسمى المدينة العربية نسميها et la ville moderne édifiée à partir de 1881 هنا باش يوريك كما قلت لك احنا كنا تحت الحماية الفرنسية والحماية الفرنسية أول ما جات بدات تبني معناها في المباني هذيك كما ببحر نقولوا المدينة الفرنسية هذيك وعندنا احنا المدينة العربي اللي احنا كي دخلنا الفتح الإسلامي زاد معناها بداو خاطر كنا بربر كنا معناها في كالإنسان بدائي نعرف عنها تاريخ لكن بدائي شوية لم نكن متطورين لكن بعد الإسلام انفتحت الدنيا وكان تطور كبير ياسر وخاصة في قيروان عاصمة الأغالبة وتبنيتك المدينة العتيقة وكانت رونق كانت فن عظيم تحفة حتى السقف كي ترسم معناها يبدأ مرسوم بالفنون جميل جدا والمدينة الفرنسية عندها الرونق نتاعها زاده والشكل نتاع المدينة العربية على شكل الشمس وينفتحوا معناها في قلب المدينة تلقى لا موسكي اللي هي الجامع وتبدا تنفتح على المتاجر وعلى معناها لي رويال معناها المسالك هذيك اللي في المدينة العتيقة المدينة الفرنسية كانت على شكل الشطرنج كانت معناها مربعات وعمارات معناها وكانت معناها هناك معناها انفراستركتور وكياسات معناها كياسات وإضاءة وكل شيء ومعناها وعملوا سكك الحديد وهذا الكل راهي مش كان الحماية الفرنسية مع الشعب التونسي وبعد جاء الاستقلال والمهم معناها كي جات قرات الناس وعملوا لي زيكول وكل شيء ما كانوش كيما بلدان اخرى مثلا حطمت البلاد وما عملتش لي زيكول ومعناها وما قراتش الشعب معناها هنا جات كلي منوره معناها نورت الناس هيك الحاجه اللي في معروفه راهو جدا المساله هذه في الحمايه الفرنسيه معروفه اللي هي كانت تقري الشعوب معناها الشعوب نتاع اللي كانت مستعمره من طرف الحمايه الفرنسيه كانت شعوب مثقفه وكانت المباني نتاعها متطوره حتى الاخرين لكن الاكثر الحمايه الفرنسيه لكن الحمد لله تحصلنا على الاستقلال معناها بفضل المناضلين نتاع تونس ربي يحميهم وربي والشعب التونسي بيان سور ديما الحريه احسن La Médina est entourée des quartiers populaires de Bab Souira et de Bab Djizira, possède des rues étroites qui abritent les souks
on sont vendus les produits du riche artisanat tunisien, la mosquée Al-Zaytouna ou mosquée de l'Olivier, fondée en 732, centre d'enseignement, 732, centre d'enseignement islamique supérieur se dresse en son centre. هنا زاد المدينة العربي كما قلت لك معناها خلتنا نتطوروا ومعناها وجابت لنا الفلاسفة كما ياسر فلاسفة عرب وجابت لنا جميع العلوم وكنا معناها تو العلوم نتاعنا موجودة حتى في أوروبا معناها هيك الأساس. به احنا معناها العرب لغتنا هيك مولودين عرب ولكن نفتخروا بتاريخنا معناها حتى إذا كان جاء أصله من أنا نتخيل تاريخي أقدم بياسر تاريخ الشعب التونسي كما قلت بدأ من عهد الروماني وقبل حتى قبل وبداية الحضارات ومعناها إذا ما نذكرناه لك في التاريخ معناها أنا مش باش نزيدوا معناها معروفين الحضارات اللي تعداو على تونس لكن الكل تكوينة الشعب التونسي. La ville moderne située, ونفتخروا به située entre la Médina et le lac de Tunis est construite selon un plan géométrique. Le quartier des affaires et des spectacles se prolonge par des quartiers résidentiels au nord et par la zone portuaire à l'est. Tunis, dont la population a beaucoup augmenté depuis l'indépendance de la Tunisie en 1956, est ceinturée de banlieues sur le littoral. Au sud, il y a les usines. عملت معناها في الجنوب المصانع وفي الشمال احنا في الجنوب معناها الصفاقس وجهة المهدية والكل في الوسط كان هناك قصر الجم اللي هو أقدم بياسر من معناها من الحماية الفرنسية. هيك علاش قلت لك راهو احنا مزيج من الحضارات لازمنا تتذكر هي من غير ما احنا نذكروها تتذكر في المعالم التاريخية نتاعنا معناها وفي الرسوم وكل والمتاحف هيك موجود معناها حضارة تونس الحضارة العظيمة نتاع تونس نتاع تكوين الشعب التونسي. علاش قال لك زربيه هو يوصف الشعب التونسي هنا بالزرابي لكن معناها عينه الزربيه مش الزربيه الكل خاطر الزربيه ديما فيها مزيج من الالوان معناها من الالوان وجميله جدا هيك هي تونس. به لي مونيمون لا نصدروا ما يسالش في الواحد اما احنا ديما موجودين ان شاء الله قارين في تونس. Les monuments de Tunis, de nombreux monuments islamiques, mosquées dans la grande mosquée Al-Zaytouna, madrasas et mosoles. شفت هنا الكلمة راهو الكلمة إسبانية شفت témoigne du passé ancien de la ville. Le musée de Bardo abrite ظهرك اللي جات مع ابن خلدون خاطر معناها هيك هو اللي مختص في هو راهو مختص معناها في الأندلس وفي حكاية معناها علم الاجتماع وجميع العلوم قراها هيك علاش يقول لك موسلس ظهرة معناها إسبانية. Du Bardo abrite le musée de Bardo abrite une importante collection d'antiquités, notamment des mosquées. La ville a une université fondée en 1956. Lire اللي قريته كان غادي هذا استنى نشوفوا نشوف ليه دي موديول 2 هذا كملتو 103 تو بعد نوريك الموسكي وكل شيء. Un paysan revenu du marché rencontre un de ses amis et lui raconte qu'il vient d'être attaqué par des brigands.
Combien était-il 7, tu dis, je dis 7, 17, non, 110, 110, 110, mais non, 110, 7, 110, mais non, toujours 7, 110, comment 7, 110, sapristi, والله 7, 117, بريغ هذه بلادة وركاكة باهي اوكي غير هاي ناخدو على اساس غير c'est trop 717 brigands pour toi seul mais non comprends donc je dis 717 10 7 110 mais non que diable je dis 710 7 arrête j'ai compris 17 117 le père débloque entre dans une animalerie et demande au vendeur je voudrais une douzaine de souris, une cinquantaine de cafards et 11 araignées, s'il vous plaît. C'est pour faire une expérience, demande le vendeur. Non, dit le père débloque. Je déménage et je dois rendre l'appartement dans l'état où je l'ai trouvé. هنا يعملها للضحك معناها ويعلمك في نفس الوقت الكلمات والأعداد وكل معناها وكل المزح اللي بين الطفولة معناها أغنية كل الاصطناعية وكل حاجات هذيك. أنت لا أسمح على خاطر سامحني هيك هو على خاطر حاجة مؤذية حتى تفجع الإنسان معناها يخاف الطفل اللي بجنبك خاطر مازال طفل صغير معناها ولو في السن هذا لا تستعمل معناها كما يقول المصري الهزار البايخ معناها متبيك اعمل حاجة اللي تضفي الفرحة على الصديق بتاعك مش تخوفه لا وافق ولا وحبب لا يضحكني ذلك يبكيني خاطر ينجم طفلة تتفجع تنجم تموت معناها بعد البلا علينا ولذلك أرفض نحب حتى كي نعمل حاجة للبنت ولا الولد ولا حاجة نعمل حاجة ممتعة لا يكفي أنه الإنسان يدرس ومعناها ويتعلم وعنده ضغط وعنده معناها ميزان ناقص وزيد حتى كي يجي باش تضحكوا بمزح بايخ كما نقول المصري لا مش مقبول غير مقبول انتي ضحكوا فرهدوا باش حتى كي يرجع الى الدراسة يرجع فرحان حاجة بحاجة إنسانية به موديول دو lecture mascotte activité numéro 104 constitution d'un dossier sur le chien avec texte documentaire photos, témoignages en rapport avec le thème, le rôle et la place du chien dans la vie de l'homme, présentation de la recherche en classe, discussion à propos du travail présenté. هنا والله الشيء نعتبره إنسان نعتبره حي كائن حي فيدال ويعجبني ياسر ومعناها سي تري بو mascotte le Saint Bernard des mers شو ياسر هذا خليوه وحده نقراو شوية منه قريب يفهو قصة كاملة أنا متأكدة اللي أنا كي نقرا لك يجيك النوم ديما هيك علاش أما وأنت يجيك النوم في اللاوعي نتاعك يصبح بكي في اللاوعي نتاعك معناها يحفظوا هيك علاش ديما نحلك معناها الحاجات العلمية معناها هذيك والكل باش تمشي في اللاوعي نتاعك
بدينا في الفلسفة عاد توا شوية. أنا وأنتي نايم تبدأ تقرا تسمع في حاجات مثلا بالفرنسية والكل تقوم الصباح حافظها تولي ما عندك كان تقراها. Je n'ai pas d'une mascotte, le Saint-Bernard. Je n'ai pas de nom. Je suis un chien, ni grand, ni petit, avec deux. Je suis un chien, ni grand, ni petit, avec de longs poils gris et des oreilles tombantes. En devenant plus vieux, je commence à avoir aussi des poils blancs. Et en principe, محلولة أنا ما حبيتش le bardon, تنوريك المسكي. شفت يا عبد الرحمن عنو الموزي هيك اللي مشينا له وريتهولك نتاع متحف باردو سي تري بو. وعندي زاده المدينه اراب معناها كلي نكملوا نقراو مادام هي تحلت. J'étais le chien d'une famille de paysans dans le Berry, les Bouards. Chaque matin, je conduisais les vaches, je leur faisais traverser la route quand il n'y avait pas de voiture. Puis je les gardais pour qu'elles ne partent pas quand il faisait chaud. نقصوا شويه في الصوت. هكا موزي نتاع باردو ما مشينا له شفتوه شفت ممتع وعنو فيها السياح توريست. Et puis nous sommes environ dans un pays amont. Quand il faisait chaud, il y avait de voitures. Je leur faisais chaque matin, je conduisais les vaches, je leur faisais traverser la route quand il n'y avait pas de voiture. Puis, je les gardais pour qu'elles ne partent pas. Quand il faisait chaud, j'avais très soif, mais je devais attendre jusqu'au soir pour pouvoir enfin boire. À mon retour, mes maîtres me donnaient quelques déchets de viande ou de légumes et un peu d'eau. Enfin, ils ne me battaient pas. C'est déjà ça. Il y a d'autres chiens qui travaillent bien et qui sont battus. Ce sont des choses qui arrivent. La nuit, je ne dormais pas souvent dans ma niche. Il y faisait très froid. Il y avait plein de trous qui laissent entrer la pluie et le vent. J'allais dormir dans les vaches. Je ne dormais jamais beaucoup parce que je gardais la maison contre les voleurs pour les renards ou les renards. هيك الموزي متاع باردو. هنا باش نزيدو نشوفو
عندناش حاجة لينا احنا في بالي مدينة عربي تونس. استناها يظهر لي هذه. هنا عجبتني ياسر هذه يظهر لي نهارتها برافو معناها ما شاء الله. مشيت ياسر في المدينة العربي وكل في التصاور معناها كي تتبع التصويرة تقول فين والتصويرة والصورة بالوقت الصورة بالوقت معناها ما شاء الله. زرت هالكور وين هنا في وسط المدينة ما بديتش منها نو فما ياسر تصاور. هذا رجوع رجوع اما فما لاغيفي هنا في الرجوع واو معناها عملت فيها ياسر تصاور كبير ياسر الدوسيي هانو لقيت ياسر معناها حاجات شفت كيفاش يصنعوا التحف والكل في المدينة العربية هيك من اللي كانوا المتاجر اللي يحكي عليهم اللي يبيعوا فيهم معناها ويعملوا الاكسبور مازالوا لتوا هانوما. والمدارس زادا غادي مازالوا مدرسة الصدقية وكل كيما مالك. هنا حتى لي غوب صورت كل شيء. هنا بديت عندي تصاور اخرين راهو مش كيما كل صورتها ما خليت فيها شيء فليتها. انا مشيت ياسر كيلومترات معناها جيت ومشيت نعمل مارش في الأماكن هذيك خير تظهر لي 10. عندي ياسر عندي صفاقس المدينة العتيقة متاع صفاقس نجبدو متاع صفاقس شوية ها صفاقس تعرف عاد ولا تعرف تونس. عندي زادة متاع سوسة وعندي زادة متاع الحمامات. باباتك على زينو على زينينا زادة. عندي زادة البلاد العربي متاع المهدية. وين واش نلقى هي الكمالة هذه متاع تونس طلعت كمالة متاع تونس يزي متاع تونس نزيد شوية متاع تونس. مش نلقى سوسة صفاقس هي عاد جبت صفاقس شنو كي صفاقس واش صفاقس هي ولا نشوف نقراه ونكملو نقراه.
نمشي زيدا نصور في المرسى. أنا صورت المدينة العربي والسوري راه. هنا المرسى بلاد نقولوا السوري، احنا سوري راهو معناها فرنسية، البلاد الفرنسية. هنا المرسى فيها زادة مزيانة، سي تري بو، والحمامات زادة معناها الكثير من الصور. باهي عنو أمين ومي وروهما وربي يحميهم باباتك. شفته الشيشي يشريو في الشيشي هيك كل بريك مع هو كل فطيرة وفيها معناها كل سكر وكل شيء، وحاجة بنينة ياسر تميز بها المرسى. وتلقى فمك الجمل كان قبل الجمل اللي يدور في الصفصاف، ومعناها حاجة منها تقليدية ومنها رمزية هيك، معناها اللي كي تمشي تزور المكان هذاك تعاود ترجع له. معناها حاجة جميلة البلاد هيك الفرنسية. لكن تجدت بالعمارات هنا في طريقنا للحمامات. ذكر يا عبد الرحمن وقتها مشينا اني لا كومباني الحمامات هنا انو لوتيل. معناها عملنا جولة جميلة جدا. يشوف عبد الرحمن هيك بعد الدراسة، وقتها دراسة قوية ياسر، ومعناها وانا نقريهم ياسر وكل نحبهم فرحانين، نوصل قداش فرحانين، شفت العينين متاعهم قداش فرحانين. معناها كلي ولو حتى يوم واحد، لكن فما ترفيه يرجعهم يقراوا احسن وخير. كنت كيكا هنا معناها الطريقة بتاعي في التدريس، ندرس بالباهي نتعب معناها شوية في التدريس، لكن في آخر الأمر هنا قال لي تفضل تصور معايا، قلت له نتصور للسياحة مش مشكل. نتاع ريسبسيون سي تري جونتي دو سا بار. صورني مون ماري وقتها وامين وعبد الرحمن، صورت كل شيء معناها جوست للسياحة فقط. معناها شافني نصور قال لي نتصور معك. عبد الرحمن شيخ وقتها في مشى البيسين كوفيرت وكل وتفرد وتعبوا. سي تري بو. ديما هكا كنت انا منظمه بالباهي. تو صفاقس حتى صفاقس فيها الرونق نتاعها، فيها كل الافراح، معناها فيها الاماكن زاده كما قلت هكا كما المدينه العربي، فيها اماكن نتاع سيدي منصور زاده ترفيه جهه سيدي منصور والكل، وجهه توتا وكل، معناها اماكن للاطفال معناها جميله جدا، وفيها حديقه الحيوانات وفيها في المناج. معناها انا تو من صفاقس هيكش نعرف راهو حديقه الحيوانات، المناج، المكتبه، المدرسه، صالة الافراح والمناسبات للاهل والاقارب، وزياره الاقارب، والسوق، وسيدي منصور وكا، والقرايه بكري، وتفرهيد كيما هكا ويكاند مثلا حاجه العبد يمشي يتفرهد. أنا هنا المدينة العربية هنا سي تري بو، هنا مزيانة، عجبني كالنخيل وكل شيء مزيانة، سي تري بو. غزر القلاع كيفاش مبنية جميلة جدا. هنا توا باش نمشيو للباب بحر،
بعد شوية يجي الباب بحر، الباب اللي على البحر، على البحر معناها أو على الميناء اللي هو المدينة الفرنسية معناها. عدينا المدينة العربية، عندي في التسجيل الآخر المدينة العربي، لكن هنا وقت خروجي زدا نمشي ياسر معناها بطبيعتي، عندي عادي نقعد 3 سوايع نمشي، 4 سوايع، ساعات حتى 5 6 سوايع عادي معناها بالنسبة لي. أما يلزمني نكون ماكلة بالباهي، مشني معناها ما كليتش وما خرجتش الصباح وما كليتش فطوري وكل شيء وبعد نخرج نمشي ندوخ هكاكا، فهمتش؟ يهبط السكر ولا حاجة، فهمت؟ معناها يلزمك تاكل بالباهي تتغذى وبعد تمشي تتمشى. أنا وين الليسي سي تري بو. هنا شفت أكبر شجرة في صفاقس اللي هي بحذا البلدية ومقابلة معناها البي تي تي وكل، أضخم شجرة، أكبر شجرة. سي تري بو. شفت مجملها؟ أنا وين السنتر كولتوريل فرونسيز هذا هنا بجنبه مكان ديما معناها فيه العلوم لحد الآن، هيك علاش نقول لك اللي مازالوا يقعدوا يقريوا ويعطيوا العلوم، معناها فيه العلوم يكون ملتقى للشباب ويتعلموا فيه اللغة والعلوم في وقت الفراغ وقت الترفيه. وهناك المتاجر معناها الفرنسية اللي يقول المتاجر هي تونسية لكن في المدينة الفرنسية نقولوا احنا اللي حكي عليها. وعندنا المتاجر في المدينة العتيقة العربية، هيك الليسي نتاع الليسي لحبيب معزون والليسي لحبيب بورقيبة، احتراماتي ليهم، برافو عليهم ونعم ربي وطلعوا أجيال نحبهم ياسر، ربي معاهم وربي يحمي الكل تلامذة وأساتذة، هما تعبوا لأجلنا وإحنا تعبنا لأجل أطفالنا، وهيك هي الدنيا. أنا معناها نعاونوا في تبليغ العلم. شفت المباني مزيانها هيك هي اللي قلت لك، خليت معناها بين الفرنسية والعربية جميلة جدا. هاي ربي مع الكل، ادخل وشوف وتفرج، ربي مع الكل. يا رحومة يا مزيان يا رحومة. أي ربي معاكم وربي مع كل إن شاء الله ديما موجودين وعائلة واحدة. أي باي باي.